قرآن فجر يا أخي مشهود، والخير في صفحاته معقود. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. آمين. 96-سۈرە، ئەلەق سۈرىسى. بۇ بىلئىجما، بىلئىتتىپاق مەككىدە نازىل بولغان سۈرىدۇر. شۇنىڭ بىلەن بىرگە، ھەممىمىزگە مەلۇم بولغىنىدەك، قۇرئانى كەرىمدىن ئەڭ بىرىنچى قېتىم نازىل بولغان سۈرە ھېسابى بىلەن بولمىسىمۇ، ئەۋۋەلقى بەش ئايىتى قۇرئانى كەرىمنىڭ بىرىنچى قېتىم مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نازىل بولغان ئايەتلىرىدىندۇر. ھەممىمىزگە مەلۇم، قۇرئانى كەرىمنىڭ بىزگە تىلغا ئالغىنىدەك، ألف لام را، كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور بإذن ربهم إلى صراط العزيز الحميد. بىز بۇ قۇرئانى كەرىمنى بارلىق ئىنسانىيەت دۇنياسىنى زۇلمەتتىن، جاھالەت زۇلمىتىدىن، دىكتاتورلۇق زۇلمىتىدىن، زۇلۇم قاراڭغۇلۇقىدىن، جاھالەت قاراڭغۇلۇقىدىن ئىلاھىي نۇرغا باشلاش ئۈچۈن ساڭا بۇ قۇرئانى كەرىمنى نازىل قىلدۇق. سەن بۇ ئىنسانلارنى بۇ قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان ئىلاھىي نۇر ئارقىلىق ئەزىز، ھەمىد بولغان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ يولىغا باشلىغايسەن ئۈچۈن بىز بۇ قۇرئانى كەرىمنى ساڭا نازىل قىلدۇق، دېگەن ئايىتىدە دېگەندەك، قۇرئانى كەرىم نازىل بولۇشتىن بۇرۇن ئەرەب خەلقىدە زۇلۇم، دىكتاتورلۇق، تەڭپۇڭسىزلىق، ئاياللارنىڭ دەپسەندىچىلىكى، قىزلارنىڭ تىرىك كۆمۈلۈشى، مىراس ۋە شۇنىڭغا ئوخشاش ھەر خىل قۇللۇق، دېدەكلىك، يەنى ئىنسانىيەتنىڭ ئادالىتىگە، ھەق-ھوقۇقىغا، باراۋەرلىككە قارشى بولغان ئىشلارنىڭ ھەممىسى، بۇلارنىڭ شەرىپىگە، مەسىلەن، قارشى بولغان پاھىشە، زىنا، جازانىخورلۇق، شۇنىڭغا ئوخشىغان ئىنسانىي جىنايەتلەرنىڭ ھەممىسى ئەرەب دۇنياسىدا، ئەرەب يېرىم ئارىلىدا 100% ئومۇملىشىپ كەتكەنلىكى ئۈچۈن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام دەل 40 ياشقا كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئەتراپىدىكى بۇ جاھالەت كىشەنلىرىنى، جاھالەت قاراڭغۇلۇقلىرىنى كۆرگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىچىدە رەسۇلۇللانىڭ پىترىي تەبىئىتىگە بىر خىل سىقىلىش، بىر خىل زىدلىق جۇش ئۇرماقتا ئىدى. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ئىنسانىيەت دۇنياسى مۇشۇنداقمۇ بولۇپ كېتەمدۇ، بۇ قانداق ئەھۋال بۇ؟ دەپ ئويلىنىدىغان، ئىنسانلاردىن ئۆزىنى تارتىدىغان، سۈكۈت، ئېنىڭدىن كېيىن سۈكۈت، ئېنىڭدىن كېيىن سۈكۈت. تەبىئىيكى، يالغۇزلۇقنى خالايدىغان، ئىنساندىن ئۇزاق، مانا مۇشۇنداق بىر ھالەتنى خالايدىغان بىر تەبىئەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدا كۆرۈلمەكتە ئىدى. بۇ مۇناسىۋەت بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ جەمئىيەت زۇلۇمغا توشقان تۇرسا، بۇ جەمئىيەت دىكتاتورلۇققا توشقان تۇرسا، بۇ جەمئىيەت ھەقسىزلىققا قارشى توشقان تۇرسا، بۇ جەمئىيەت ئادالەتسىزلىك بىلەن توشقان تۇرسا، زادى بۇنى قانداق قىلىپ تۈزەلتىش لازىم؟ قانداق قىلىپ ئاقارتىش لازىم؟ دېگەن سوئاللار پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يۈرەكلىرىنى قىينىماقتا ئىدى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھىرا تېغى دەيدىغان تاغنىڭ ئۆزىدە بىر غار بولغانلىقى ئۈچۈن ھىرا غارىنى تاللاپ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامان-زامان بەزى ۋاقىتلارنىڭ ئۆزىدە ئىچى سىقىلغان چاغدا جەمئىيەتتىن، ئىنسانلاردىن تاشقىرى، ئۇلاردىن ئۇزاق، ئەنە شۇ غارغا بېرىپ، تەھەننۇس دەيدۇ. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قالدۇقى بويىچە، زادى ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تارىخىي داستانلىرى ئەرەب جاھالەت خەلقىنىڭ ئۆزىدىمۇ مەۋجۇت ئىدى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەنە شۇ ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قالدۇقلىرى ھەنەپىيەت ئېتىقادى بويىچە بۇ جەمئىيەتنى تۈزىتىشكە، ئۆزىنىڭ رەببى بىلەن يالغۇز قېلىشقا، پىچىرلىشىشقا ئادەت قىلغان ئىدى. بۇ بىر قانچە قېتىم تەكرارلانغان ئىدى ۋەھىيدىن بۇرۇن. ئۇنىڭ ئۈچۈن ھىرا، تەھەررا ۋە رەشەدا. ھىرا دېمەك، ئىزدەنمەك دېمەك. يەنى بىزدىكى بەھس. بەھس قىپتۇ، ئىزدىنىپتۇ دەيمىزغۇ. ھىرانىڭ ئەسلى مەنىسى ئىزدەنمەك. دەل پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەنە شۇنداق قاراڭغۇلۇق بىلەن، جاھالەت ۋە زۇلۇم، ئىستىبدات قاراڭغۇلۇقى بىلەن توشاپ كەتكەن بىر جەمئىيەتنى قانداق قىلىپ تۈزەلتەمەن دېگەن مەقسەتتە ئىزدىنىپ بېرىپ قالغان غار. ئۇنىڭ ئۈچۈن ھىرا غارى دەپ ئاتىلىدۇ. شۇنداق بىر قانچە قېتىم تەكرارلانغاندىن كېيىن، كۈنلەرنىڭ بىرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نازىل بولغانلىقى، ئۇ بىر كېچىدە بولغانلىقى، ئۇ رامىزان ئېيىدا بولغانلىقى. نەدىن بىلىمىز بۇنى بىز؟ شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. بۇ ۋەقەنىڭ رامىزان ئېيىدا بولغانلىقى. شهر رمضان الذي، رامىزان ئېيىكى، أنزل فيه القرآن، ئۇ ئايدا قۇرئان نازىل قىلىندى. هدى للناس، ئۇ قۇرئان ئىنسانىيەتكە توغرا يول يېتەكچىسىدۇر. وبينات من الهدى، ئۇ توغرا يول يېتەكچىلىرىدىن، توغرا يول خەرىتىسىدىن بولغان نۇرغۇن باياناتلارنى ئۆز ئىچىگە ئالغان. والفرقان، ئىنسانلارغا چوڭ نېمە، كىچىك نېمە، ھەق نېمە، ناھەق نېمە، باتىل نېمە، زۇلمەت نېمە، ئادالەت نېمە، باتىل نېمە، ئادالەت نېمە، زۇلمەت نېمە، نۇر نېمە، ھەق ھوقۇق نېمە، ئىنسانلىق نېمە، ئادىمىيلىك نېمە، بۇلارنىڭ ھەممىسىنىڭ ئۆزىنى تەپسىلىي ئايرىپ بېرىدىغان مانا مۇشۇنداق قۇرئانى كەرىم رامىزاندا نازىل قىلىندى. ئۇ بىر كېچىدە بولغان ئىدى. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. يەنە بىر ئايەتتە، سۈرە زۇخرۇف بولسا كېرەك، إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين فيها يفرق كل أمر حكيم أمرا من عندنا إنا كنا مرسلين. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەرلىككە تاللىنىدىغان ۋاقىت ھىجرىينىڭ 610-يىلى. رەسۇلۇللا 571-يىلى تۇغۇلغان بولسا، بۇ ۋەقە 610-يىلى رامىزان ئېيىدا بىر كېچىدە، مۇبارەك بىر كېچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ يېنىغا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ كەلگەنلىكى. كېلىپ، اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم. كەلگەندىن كېيىن مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئوقۇ دېگەنلىكى. بۇنى كيف بدأ الوحي دېگەن بابتا بۇخارىي ۋە شۇنىڭغا ئوخشاش مۇھەددىس ئۆلىمالار ئۆزىنىڭ ھەدىس كىتابلىرىدا دەيدۇ. شۇنىڭ بىلەن بىرگە سىرەت، تارىخ كىتابلىرىدا ھەم مەۋجۇتتۇر. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئىقرا دېگەنلىكى. رەسۇلۇللا 40 ياشقا كىرگۈچىلىك ھېچ بىر مەدرىسىدە ۋە ياكى بولمىسا بىر ئوقۇشتا ئوقۇمىغانلىقى ئۈچۈن، ئاللاھ تائالانىڭ دېگىنىدەك، وما كنت ترجو أن يلقى إليك الكتاب إلا رحمة من ربك. ۋە شۇنىڭ بىلەن بىرگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۇنداق بىر پەيغەمبەرلىكىنى ئۈمىد قىلمىغانلىقى، پەيغەمبەرلىك دېگەننىڭ بىر تارىخىي ئەھۋالىنىمۇ جىق بىلىپ كەتمەيدىغانلىقى. بۇنى ئاللاھ تائالا بۇ ئايەتتە دېگىلىك. وما كنت تتلو من قبله من كتاب ولا تخطه بيمينك إذا لارتاب المبطلون. ئەي پەيغەمبەر، سەن ئۇ پەيغەمبەر بولۇشتىن ئىلگىرى بىر كىتابنى تىلاۋەت قىلمىغان ئىدىڭ. ولا تخطه بيمينك، ۋە ساڭا ۋەھىي قىلغان بۇ قۇرئانى كەرىمنى سەن ئوڭ قولۇڭ بىلەنمۇ قەلەم بىلەن يازمىغان ئىدىڭ. سەن بۇندىن بۇرۇن بىر مەكتەپ كۆرگەن بولسا ئىدىڭ، بىر ئوقۇشقا كەتكەن بولسا ئىدىڭ. إذا لارتاب المبطلون. قۇرئانى كەرىمگە قارشى چىققانلارنىڭ ئۆزى سەندىن شەك قىلغان بولسا ئىدى بۇ ۋاقىتتا. ئۇ بىر مۇمكىنتى. سەن بۇندىن ئىلگىرى مەكتەپكە كەتمىگەن تۇرساڭ، كىتابەت، يېزىقچىلىق شەكلىدە بىرەر بىر نەرسىگە ئىگە بولمىغان تۇرساڭ، بولۇپمۇ ئەرەب خەلقى. ومنهم أميون لا يعلمون الكتاب. ومن أهل الكتاب من إن تأمنه بقنطار يؤديه إليك ومنهم من إن تأمنه بدينار لا يؤديه إليك إلا ما دمت عليه قائما ذلك بأنهم قالوا ليس علينا في الأميين سبيل. ئەرەب خەلقىنىڭ ھەممىسىمۇ گەرچە ئەدەبىياتتا، ئاغزاكى ئەدەبىياتتا ئەشرى مۇئەللەق دەيمىز، ھەرەمنىڭ ئىشىكلىرىگە ئېسىپ قويىدىغان، ئاشۇنداق بىرسى بىرسى بىلەن پەخىرلىنىدىغان شېئىرلار بىلەن بەسلىشىدىغان مۇشۇنداق بىر تەرەققىياتقا يەتكەن بولسىمۇ، ئەمما بۇ يېزىقچىلىق، قەلەم بىلەن يازىدىغان بۇنداق ئەھۋالاتلاردا ئۇلارنىڭ ئارقىسىدا ئىكەنلىكى. ئۇنىڭ ئۈچۈن ئەھلى كىتاب بولغان يەھۇدىيلارنىڭ بۇلارنى ئۇممىي دەيدىغانلىقى، في الأميين. يەھۇدىي ناسارالاردىن بولمىغان ئۇممىي دېگىنى. كىتاب ئەھلى بولمىغان، ئەھلى كىتاب بولمىغان، كىتابنى بىلمەيدىغان، لا يعلمون الكتاب دېگەن. ومنهم أميون لا يعلمون الكتاب. شۇنىڭ بىلەن بىرگە يەھۇدىي ناسارالاردىن بولمىغاننىڭ ھەممىسىنى ئۇلار ئۇممىي دەيتتى. ئەرەبلەر ئۇممىي ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەنە شۇ ئۇممىيدىن كەلگەن ئىدى. هو الذي بعث في الأميين رسولا منهم. ئۇ ئۇممىيلارنىڭ ئىچىدە، يەنى ئەھلى كىتاب بولمىغان، كىتاب بېرىلمىگەن، يەھۇدىي ناسارا بولمىغان، مانا بۇ ساۋاتسىز ئەرەبلەرنىڭ ئىچىدىن پەيغەمبەر ئەۋەتتى. شۇنداق بولغانلىقى ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تاسادىپىي توساتتىن كۆرگەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن دىيالوگدا يېقىنلىشالماي قالدى. بىزنىڭ تىلىمىز بىلەن. يېقىنلىشالمىغاندىن كېيىن يەنە اقرأ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئوقۇماي، ئوقۇمىغانلىقى ئۈچۈن بۇرۇن، ما أنا بقارئ، مەن ئوقۇشنى بىلمەيمەن. جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككىنچى قېتىم دېدى، ئوقۇشنى بىلمەيمەن. ئۈچىنچى قېتىم دېدى، رىۋايەتلەردە ياقىسىنى بىر سىققاندىن كېيىن قويۇۋېتىپ، ئېنىڭدىن كېيىن، اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم دېگەن بەش ئايەتنى بىرىنچى قېتىم ئۇلۇغ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆگەتتى. مانا بۇ ئىنسانىيەت دۇنياسى بىلەن بەشەرىيەت دۇنياسى بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ تۇنجى قېتىم دىيالوگ قىلىشى ئىدى. مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ پەيغەمبەرلىكىنى تاپشۇرۇش بىر ۋاقتى، بىر كۈنى ئىدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق ئىنسانىيەتكە خىتاب قىلماقتا ئىدى. ئىنساننى مۇخاتەپ ئالماقتا ئىدى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنسانىيەت دۇنياسىغا بىرىنچى قىلغان خىتابىنىڭ ئىقرا بىلەن باشلىنىشى چوڭقۇر مەناغا ئىگىدۇر. قىيامەت كۈنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئالدىغا بارغان چاغدا بىرىنچى سورىلىدىغان نەرسىمىز ئىقراتۇر. چۈنكى بىرىنچى تەلىمات ئىقراتۇر. بىرىنچى تەلىماتى ئىقرا بولغان بۇ ئۈممەتنىڭ بۈگۈنكى كۈندە ئىقراتىن ئۇزاق بولۇشى. ئوقۇ. نېمىنى ئوقۇيدۇ؟ اقرأ باسم ربك الذي خلق. تولىمۇ ئەجەبلىنەرلىكتۇر. اقرأ باسم ربك الذي خلق. ئوقۇ. سېنىڭ رەببىڭنىڭ ئىسمى بىلەن ئوقۇ. الذي خلق. ئۇ زاتكى سېنى ياراتتى. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. سېنىڭ رەببىڭنىڭ نامى بىلەن ئوقۇغىنكى ياراتتى. خلق الإنسان، كىمنى ياراتتى؟ ئىنساننى ياراتتى. نېمىدىن ياراتتى؟ ئەلەقتىن. ثم خلقنا النطفة علقة دىكى ئەلەق. ئەلەقتىن ياراتتى. ئالاقىدىن ياراتتى. اقرأ، ئوقۇ. ۋالبۇكى سېنىڭ رەببىڭ ئەكرەم، مۇتلەق ئۇلۇغ زاتتۇر. الذي علم بالقلم. ئۇنىڭ ئۇلۇغلۇقى، ئۇنىڭ كەرەم ئىكەنلىكى شۇ يەردىكى، علم بالقلم، ئىنسانغا قەلەم بىلەن خەت يېزىشنى ئۆگەتتى. علم الإنسان ما لم يعلم. ئۇ ئىنسانغا بىلمىگەن نەرسىسىنى ئۆگەتتى. بۇ يەردە بەش نەرسە ئىككى قېتىمدىن كەلدى. بىرىنچىسى اقرأ، ئوقۇ. ئىككىنچىسى رب. ئۈچىنچىسى خەلەق. تۆتىنچىسى علم. علم الإنسان ما لم يعلم. اقرأ، رب، خەلەق، علم، تۆت. بەشىنچىسى ئىنسان. الإنسان. بەش ئايەتنىڭ ئىچىدە بەش نەرسە تەكرار كەلدى. بىرىنچىسى اقرأ، ئوقۇش. ئىككىنچىسى رب. ئۈچىنچىسى خەلەق. تۆتىنچىسى علم. بەشىنچىسى الإنسان. بەش ئايەتتە بۇ بەش نەرسىنىڭ تەكرار كېلىشى تولىمۇ چوڭقۇر، تولىمۇ مۇھىم مەناغا ئىگىدۇر. بۇ بەش نەرسىنىڭ تەكرار كېلىشى، بۇ بەش نەرسىنىڭ مۇھىم ئىكەنلىكى، شۇنداقلا بۇ بەش نەرسىنىڭ تەكرار-تەكرار كېلىشى، قاتمۇقات، تەكرار. بۇ بىرسى بىرسىدىن ئايرىلالمايدىغان، بىرسى بىرسىگە مۇھىم بولغان، بىرسى بىرسىدىن ئايرىلسا، ئىنسانىيەت دۇنياسىغا ھالاكەت ئېلىپ كېلىدىغان، ئىنسانىيەت دۇنياسىنىڭ قۇرۇلۇشى، ئىنشائاتى، ئىنشاسى، يېڭىدىن قۇرۇلۇشى، گۈللىنىشى، ھايات ئۈچۈن تولىمۇ ھالاكەتلىك بولغان بىر نەرسە ئىكەنلىكىنى ئۇقتۇرىدۇ. اقرأ باسم ربك الذي خلق. سېنى ياراتقان رەببىڭنىڭ ئىسمى بىلەن ئوقۇ، دېدى ئاللا. نېمىنى ئوقۇيدۇ ئىنسان؟ ئۇ ئوقۇغۇدەك قۇرئان يوقتى ئۇ ۋاقىتتا. ھېچ نەرسە يوقتى. شۇنىڭ بىلەن بىرگە بۇنىڭ مەپئۇلى يوق. بىرىنچى قېتىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق تاپشۇرۇۋالغان بىر ۋەھىي. ئۇنىڭ ئۈچۈن بۇ بەش نەرسىنىڭ تەكرارلىنىشى قاتمۇقات، تەكرار، تەكرار دېگەن مەنىدە. ئۇنىڭ ئۈچۈن ئوقۇ. ئوقۇ، يەنىلا ئوقۇ. ئىنساننىڭ ھاياتىنىڭ مەناسى ئوقۇش بىلەن بولسىلام مەناسىنى تاپىدىغانلىقى. ئوقۇشتىن ئايرىلغان تەقدىردە ئۇ ئىنساننىڭ ھاياتىنىڭ مەناسىنىڭ يوق ئىكەنلىكى. بىر ئىنساننىڭ ئۆلۈمى، ئۆلۈشى ئۇ ئىنساننىڭ تېنىدىن جېنىنىڭ چىقىپ كېتىشى بىلەن ئەمەس، بەلكى ئوقۇشتىن قالغان كۈندىن، سائەت، مىنۇتتىن باشلاپ ئۇ ئىنساننىڭ ئۆلىدىغانلىقى. ئۇنىڭ ئۈچۈن تەكرار ئىقرانىڭ كېلىشى شۇ. نېمىنى ئوقۇيدۇ؟ سېنىڭ رەببىڭنىڭ نامى بىلەن ئوقۇ. مۇتلەق. ئەمما مەپئۇلى يوق. يا پالاننى ئوقۇ، يا پۇستاننى ئوقۇ. بەش ئايەتكە قەدەر بىرىنچى قېتىم بېرىلگەن ۋەھىي شۇ. نېمە ئوقۇيدۇ دېگەندە، ئوقۇشقا تېگىشلىك نەرسىلەرنىڭ ھەممىسىنى ئوقۇش. ۋە ياكى بولمىسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىلگىرى ئوقۇلغان ۋە ئوقۇغان نەرسىلەرنىڭ ھەممىسىنى ئوقۇش. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئوقۇش. ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىش ئىزلىرىنى ئوقۇش. كېيىن ھەممىسىنىڭكى تارىخىنى دەيدىغۇ زادى قۇرئانى كەرىم. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى ئوقۇش. ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەۋھىدىنى ئوقۇش. ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەسلىمىيىتىنى ئوقۇش. يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەبىرىنى ئوقۇش. يۇنۇس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تەۋھىدىنى ئوقۇش. ئاسىيە ۋە مەريەملەرنىڭ، ھاجەرلەرنىڭ پىداكارلىقىنى ئوقۇش. ۋە ئۇنىڭدىن باشقا ئىنسانىيەت دۇنياسىغا ئىنسانىيەتنىڭ گۈللىنىشىگە، ئىنسانىيەتنىڭ تەرەققىي قىلىشىغا نېمە پايدىلىق بولغان بولسا، شۇنى ئوقۇش. ئەمما شەرت شۇ، ئوقۇش، ئوقۇش، يەنىلا ئوقۇش. چۈنكى ئىقرا ئىككى قېتىم كېلىگلىك. ئوقۇش، ئوقۇش، يەنىلا ئوقۇش. بىر شەرت بار. نېمە بىلەن ئوقۇش؟ رەب تائالا ۋە تەقەددەسنىڭ نامى بىلەن ئوقۇش. ئەگەر ئوقۇغان تەقدىردە رەب تائالا ۋە تەقەددەسنىڭ نامى بىلەن ئوقۇمىسا، نېمە بولىدۇ؟ رەب تائالا ۋە تەقەددەسنىڭ نامىدىن ئايرىلغان بىر ئوقۇش. چۈنكى ئوقۇشنىڭ مەنىسى نېمە ئىدى؟ ھاياتنى گۈللەندۈرىدىغان نەرسىنى ئوقۇشتى. ھاياتقا بەخت-سائادەت ئېلىپ كېلىدىغان نەرسىلەرنىڭ ھەممىسىنى ئوقۇشتى. مەپئۇل مەجھۇل بولغانلىقى ئۈچۈن. ئەمما ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىسمى رەببىكەللەزى، سېنىڭ رەببىڭنىڭ ئىسمى بىلەن ئوقۇ دېگىنى چوڭقۇر مەناغا ئىگە. ئەگەر بىر ئوقۇشكى رەب تائالا ۋە تەقەددەسنىڭ نامىدىن ئايرىلغان بولسا، ئۇ ئوقۇشقا، ئۇ ئىلىم-مەرىپەتكە، ئۇ مەدەنىيەتكە، ئۇ پەن تەرەققىياتقا ئاللا مۇداخىلە قىلمىغان بولسا، مەقسەت ئادا بولمايدۇ دېگەن گەپ. ئوقۇشتىن مەقسەت نېمە ئىدى؟ نېمىنى ئوقۇشتى؟ ئىنساننىڭ دۇنيا ۋە ئاخىرىتى ئۈچۈن مەنپەئەتلىك بولغان نەرسىنىڭ ھەممىسىنى ئوقۇش ئىدى. ئەگەر رەبنىڭ ئىسمىدىن ئايرىلسا، ئۇ دۇنيا ۋە ئاخىرەتلىك بولمايدۇ. دۇنيا ۋە ئاخىرەتلىك سائادەت ئەمەس، ئىنسانغا شاقاۋەت ئېلىپ كېلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ مۇھىم. خۇددى بۈگۈنكى كۈندىكىدەك ئوقۇغانلار، ئۆگەنگەنلەر، تەرەققىي قىلغانلار، مەدەنىيەت بەرپا قىلغانلار، پەن تەرەققىياتتا چېكىگە يەتكەنلەر نېمە ئۈچۈن ئاللا بىلەن بەسلەشتى؟ نېمە ئۈچۈن ئىلاھلىق دەۋاسىنى قىلدى؟ ئۇ قەدەر ئوقۇدى بولمىسا ئۇلار. ئۇ قەدەر تەرەققىي قىلدى. يەرنى قويۇپ ئاسمانغا چىقتى. بۈگۈنكى كۈندە قىيامەت بولىمىش، قىيامەت بولۇپ قالسا، يەر شارىدا ئورۇن يوقمىش، قانداق قىلساق بولا، نەگە كۆچسەك بولا دەپ، ئاسمانلارنى گەزلەپ مىتىرلىغىنى تۇردى ھازىر. مۇشۇنداق تۇرۇپ، نېمە ئۈچۈن بۇلارنىڭ ئىلىم-مەرىپىتى، بۇ قەدەر ئىدراكى، بۇ قەدەر مەدەنىيىتى، تەرەققىياتى ئىنسانلارنىڭ بىرلىكى، باراۋەرلىكى، ئەمىنلىكى، خاتىرجەملىكى، سائادىتى ئۈچۈن خىزمەت قىلمىدى دېگەندە، بىسمى رەببىكەللەزى خەلەق، ياراتقان رەببىڭنىڭ نامى بىلەن ئوقۇ دېگەن مۇشۇ بىر جۈملە، بىسمى رەببىك، سېنىڭ رەببىڭنىڭ ئىسمى بىلەن ئوقۇ. سېنىڭ رەببىڭنى ئۇنتۇپ قالغاندا، ئوقۇغا ئەمەل قىلغان. ئوقۇ دېگەن نەرسە بولغان، تېپىلغان. ئەمما بىسمى رەببىكە چۈشۈپ قالغانلىقى ئۈچۈن. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى كۈندىكى ئىلىم، ئوقۇشنىڭ ئۆزى مۇسۇلمانلارنىڭ ۋە شۇنداقلا ئىنسانىيەتنىڭ بېشىغا پالاكەت ئېلىپ كەلدى. ئەمدى مۇسۇلمانلار، مۇشۇ ئايەتنىڭ، مۇشۇ ۋەھىينىڭ مۇخاتەپلىرى بولغان مۇسۇلمانلار لايىقىدا ئوقۇيالىدىمۇ؟ دېگەندە، ياق، ئۇلارمۇ لايىقىدا ئوقۇيالمىدى. ھالبۇكى، قىرائەت، تىلاۋەت، تەرتىل، تەدبىر. بۇلارنىڭ ھەممىسى قۇرئاننىڭ ئوقۇش تەلىماتلىرى ئىدى. قۇرئانى كەرىم جۇغلىماق، ئوقۇماق دېگەن مەنىدە ئىدى. تىلاۋەت ھەم ھەققە تىلاۋەتى. ئۇلار ھەقىقىي رەۋىشتە، لايىقىدا تىلاۋەت قىلىدۇ دېدى. ۋەرەتتىلىل قۇرئانە تەرتىلا. قۇرئاننى تەرتىل بىلەن ئوقۇ دېدى. ئەفەلا يەتەدەببەرۇنەل قۇرئان ئەم ئەلا قۇلۇبىن ئەقفالۇھا. ئەفەلا يەتەدەببەرۇنەل قۇرئان ۋەلەۋ كانە مىن ئىندى غەيرىللاھى لەۋەجەدۇ فىھى ئىختىلافەن كەسىرا. ئۇلار قۇرئانى كەرىمنى تەدبىر قىلمامدۇ؟ ئويلىمامدۇ؟ ياكى ئۇلارنىڭ قەلبلىرىدە قۇلۇپ بارمۇ؟ ئەگەر ئۇلار قۇرئانى كەرىمنىڭ ئىنسانىيەت دۇنياسىغا بىر يول خەرىتىسى ئىكەنلىكىنى ئويلىغان بولسىدى، كاشكى. قۇرئانى كەرىمدە ھېچقانداق بىر زىت ئىختىلاپنى تاپمىغان بولاتتى. دېيىش ئارقىلىق، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمنى قىرائەت، تىلاۋەت، تەرتىل، تەدبىر، مۇشۇ بەش تېرىمنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئوقۇش، ئىقرا بىسمى رەببىكەللەزى خەلەقنىڭ تەھتىگە كىرگۈزدى. مۇسۇلمانلار بۇنى قىلالىدىمۇ دېگەندە، ياق. مۇسۇلمانلار قىرائەت، ئەتىگەن ناماز ئايەتنى دېيىشتۇق، قارىي دېگەن كىم؟ 30 پارە قۇرئانى كەرىمنى بۇلبۇلغا ئوخشاش ياد بىلگەن تەقدىردىمۇ، ئېنىڭ مەناسىنى بىلمەيدىغان، ئېنىڭ ھەقىقىي تىلاۋەت قىلىشنى بىلمەيدىغان، تەرتىلنى بىلمەيدىغان، تەدبىرنى بىلمەيدىغان مانا مۇشۇنداق ئەھۋال بولغانلىقى ئۈچۈن، قولىدا قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان ھاياتنىڭ سىرى، كائىناتنىڭ سىرى، كائىناتنىڭ كودى بۇلارنىڭ قولىدا تۇرۇپ، كۆرۈۋاتقان كۈنى، رېئاللىقى ھەممىمىزگە مەلۇم. بۇنىڭدىن چىقمايدۇكى، قۇرئانى كەرىمنى قىرائەت قىلىش، قارى بولۇش، ھاپىز بولۇش پايدىسىز ۋە ياكى بولمىسا ياخشى ئەمەس. تەبىئىيكى، ئۇ بىرىنچى بوسۇغا، بىرىنچى قەدەم. ئۇنداق دېيىش ھەددىمىز يوق. قۇرئانى كەرىم ھەر بىر ئايىتىگە، ھەر بىر ھەرپىگە ئەجىر بېرىلىدىغان كىتاب. شۇنىڭ ئۈچۈن قۇرئانى كەرىمنى تونۇشتۇرىدىغان چاغدا، ئەل مۇتەئەببەدۇ لىتىلاۋەتىھى دەيدۇ. قۇرئانى كەرىم كالامۇللا، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ سۆزىدۇر. ئېنى تىلاۋەت قىلىشنىڭ ئۆزى ئىبادەتتۇر، دەپ تەرىپ قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قۇرئانى كەرىمنىڭ ھەر قانداق بىر ھەرپىنى ئوقۇغان ئىنسانغا نىسبەتەن ئاللا تائالا 1دىن 10، 10دىن 70، 700گىچە ئاللا ئەجرى بېرىدۇ. مۇندا دېگىنىم مېنىڭ ئەلىف لام مىم دېگىنىم بىر ھەرپ دېگىنىم ئەمەس. ئەلىفۇن ھەرفۇن ۋە لامۇن ھەرفۇن ۋە مىمۇن ھەرفۇن. ئەلبەتتىكى، ئەلىف بىر ھەرپتۇر، لام بىر ھەرپتۇر، مىم بىر ھەرپتۇر. ئەلىف لام مىم دېگەن چاغدا ئەلىف لام مىم ئۈچ ھەرپتۇر. ئەنە شۇ ئۈچ ھەرپكە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئەجىر بېرىدۇ. مەن قەرەئە ھەرفەن مىن كىتابىللا. ئاللا تائالانىڭ كىتابىدىن كىمكى بىر ھەرپنى قىرائەت قىلسا. ئۇنىڭ ئۈچۈن قىرائەت مەنىسىنى بىلىپ ئوقۇش قىرائەت. تىلاۋەت مەنىسىنى بىلىش بىلەن بىرگە، ئېنىڭغا ئەگىشىش تىلاۋەت. تەرتىل چوڭقۇر-چوڭقۇر ئويلىنىپ ئوقۇش. تەدبىر، قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىنى ئوقۇش ئارقىلىق كەلگۈسى، ھازىرى، ھەتتاكى ئاخىرەت ئۈچۈن تەدبىرلەرنى ئوتتۇرىغا چىقىرىش. ياكى ھايات ئۈچۈن، گۈللەش ۋە گۈللىنىش ئۈچۈن، گۈللەندۈرۈش ئۈچۈن، ياشاش ۋە ياشىتىش ئۈچۈن تەدبىر، ئۆگىتىش ۋە ئۆگىنىش دېگەن مەنىدە. مانا بۇ تەرمىنلەرنىڭ مەنىسى مۇسۇلمانلاردا بولمىغانلىقى ئۈچۈن، قىرائەت، تىلاۋەت، تەرتىل، تەدبىر دېگەن بۇ تەرمىنلەرنى پەقەت تەجۋىدكىلا خاس قىلىپ قويغانلىقى ئۈچۈن، مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى مانا بۈگۈنكى كۈندىكىدەك ئەھۋالغا دۇچ كەلمەكتە. بۇنىڭ نەتىجىسى نېمە دېگەندە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ «اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم، الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم» دېگەن بىرىنچى قېتىملىق ئاللانىڭ خىتابىنىڭ مەنالىرىنى كما ينبغي له، لايىقىدا چۈشىنەلمىگەنلىكى ئۈچۈن ۋە ئۇنىڭغا ئەمەل قىلالمىغانلىقى ئۈچۈن بولدى دېسەك، 100% خاتالاشمايمىز. ۋاللاھۇ تائالا ئەلەم. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنكى دەرسىمىزنى مۇشۇ يەردە توختىتىمىز. ئەتە ئاللا خالىسا يەنە باشتىن باشلاپ بۇنىڭ ھەر بىر جۈملە، ئايەتلىرىدە توختىلىشقا تىرىشىمىز. ئەتە سۈرىنى تۈگىتىمىز ئىنشائاللا. سبحانك اللهم وبحمدك. أشهد أن لا إله إلا أنت. نستغفرك ونتوب إليك.